ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت حيدرآباد مان خبر ايندڙ Sindh high court second bench Dadu جي وڪيل جي درخواست تي ايس ايس پي دادو کي نوٽيس جاري ڪندي عدالت ۾ پيش ٿيڻ جو حڪم ڏئي ڇڏيو. متاثر وڪيل نور نبي جمالي عدالت ۾ درخواست داخل ڪرائيندي موقف اختيار ڪيو ته 27 جون تي مٿس علائقي جي بااثر ماڻهن حملو ڪيو جنهن ۾ سندس ماروٽ سميت ٻه ڄڻا زخمي ٿيا. 30 جون تي واقعي جو ڪيس ڦليجي ٿاڻي تي امان الله جمالي سميت پنج ڄڻن خلاف ڪيس داخل ڪرايو ويو پر پوليس جوابدارن خلاف ڪارروائي نٿي ڪري. دادو ۾ وڌندڙ بدامني بعد Dadu bar association S S P Ejaz Shaikh خلاف ٽي ٺهراء پاس ڪيا آهن. عدالت ڌرين جي دليل ٻڌڻ بعد ايس ايس پي دادو کي نوٽيس جاري ڪندي ڪيس 17 آگسٽ تي ذاتي حيثيت ۾ جواب داخل ڪرائڻ لاء عدالت ۾ طلب ڪري ورتو. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.